جی ناظرین، السلام علیکم۔ امید کرنا تمام دوست احباب خیریت نال ہوسو۔ ناظرین، تساں ݙیہدے پئے ہو میرا فیس بک پیج حاجی اکرم منگلا، اور اڄ دی ساݙی ویڈیو بݨاوݨ دا مقصد تونسہ شریف دے ہک لوکیں دے ݙو ہی مین اور اہم بنیادی مسائل دے بارے ڈسکس کرݨا ہے۔ ناظرین، ایں ٹائم میں جتھاں ٻیٹھاں، اے تونسہ شریف شہر دا وسط ہے اور تونسے دا ہک ٻہوں ہی پراݨا محلہ ہے۔ یعنی کہ اے لوکیشن منگروٹھہ روڈ دے نزدیک مشہور سنجرانی قلفہ والی ڳلی، یا اے وی آکھ سڳدے ہیں کہ ساݙے تونسہ دے ایم این اے صاحب یا ہک ایم پی اے صاحب دے گھر دے رستے توں ونڄݨ والی ڳلی ہے۔ تاں دوستو، پہلا مسئلہ اے ہے کہ کافی ݙیہاڑاں کولوں تساں لوگ نوٹ کریندے پئے ہوسو کہ تونسہ شریف دے شہریاں کوں پیوݨ دے پاݨی دا ٻہوں وݙا ہی مسئلہ بݨدا پئے۔ تاں کافی ݙیہاڑاں کنے یا تاں اے ہے کہ میونسپل کمیٹی والے جیڑھے سرکاری بور ہن، تاں او تاں پہلے چلیندے ہی کوئی نہ، تاں جیندی وجہ کنے شہری کافی اذیت دا شکار رہ ڳئن۔ تاں ہݨ اگر او کجھ بور چلاوݨ شروع تھی وی ڳئن، تاں او کیا کرین، رات دے لیٹ آن کنے پاݨی والے اے بور چلین۔ تاں جیندی وجہ کنے شہریاں دا اے آکھݨ یا شہریاں دا اے مطالبہ ہے کہ ساکوں پتہ ہی نہیں چلدا کہ کیڑھے ٹائم پاݨی آندے، کیڑھے ٹائم نہیں آندا۔ پاݨی چونکہ ہک ایسی چیز ہے کہ سارے انسانیں واسطے، سارے جیوݨ واسطے ہک ٻہوں ہی بنیادی اور مین ضرورت ہے۔ تاں شہریاں دی اپیل ہے کہ برائے مہربانی میونسپل کمیٹی دے افسران اور اسسٹنٹ کمشنر تونسہ دے افسران کے انہیں دا ہک اپیل ہے کہ برائے مہربانی شہریاں کوں پاݨی دی سہولت کنے وی محروم نہ رکھیا ونڄے، اور ایندے بارے اے ہے کہ جیڑھی ایندی پراپر ٹائمنگ ہے پاݨی دی، کیونکہ پاݨی ٻہوں ہی ضرورت دی چیز ہے، تاں اوندے واسطے بہترین اور مؤثر اقدامات کیتے ونڄن۔ تاں ناظرین، ٻیا ݙوجھا مسئلہ اے ہے کہ تونسہ شریف دے تقریباً ہر شہر، ہر ڳلی، ہر محلے دے وچ صفائی دا ہک ٻہوں ہی وݙا مسئلہ آندا پئے۔ تاں ݙیکھو دوستو، تساں وی ݙیہدے ہوسو کہ روز ݙیہاڑی آن کنے میونسپل کمیٹی دے وچ چھوٹے ملازمین دے بھرتیاں وی تھیندیاں پئن، سینکڑاں ملازمین میونسپل کمیٹی دے وچ بھرتی ہن، لیکن صفائی کرݨ واسطے تساں دوستو ݙیہدے ہوسو کہ کئی کئی ہفتیں دے بعد، کئی کئی ݙیہاڑ دے بعد کمیٹی دے جیڑھے شودے عام، جیڑھے انہاں دے ملازمین ہن، او تاں کافی ݙیہاڑاں دے بعد نظر آندن۔ تاں ہک ݙیہاڑ پہلے اگر او کمیٹی دے بندے آئے ودے ہن، ملازمین، صفائی کرݨ واسطے، تاں اساں انہیں کوں آکھیا، یار، تساں روزانہ کیوں نہیں آندے؟ تاں او بیچارے آہدن، یار، تساں لوگ ساݙے اتے زور کریندے وے، اساں ہک چھوٹے جیہے عام ملازم ہیں، تاں ساݙیاں تنخواہیں بند ہن۔ ٻہوں سارے لوگ ایسے ہن جنہاں دے گھر تنخواہیں نہ ملݨ دی وجہ کنے انہاں دے گھر دے چولہے ٻالݨ واسطے وی مسئلہ بݨدا پئے۔ تاں انہیں آکھیا، تہاݙا اگر کوئی مطالبہ ہوئے تاں تساں ساݙے تے زور کرݨ دی بجائے تساں آفیسریں تے ونڄو، ان تے آہدن منہ نہیں وے کریندے، ساکوں تساں آہدے وے کہ یار صفائی کرݨ واسطے نہیں وے آندے۔ تاں یا او آہدن پچھے سرکار کوں آکھو، سرکار ساکوں تنخواہ نہ ݙیوے، ساکوں تساں تنخواہ ݙتی کرو، اساں روزانہ باقاعدگی نال اور پراپر ٹائمنگ نال صفائی کرݨ آسوں۔ تاں اوندے علاوہ جیڑھا ہک میونسپل کمیٹی دا ہک چھوٹا ملازم ہے، اوں آکھے اساں نہ اپݨی ویڈیو بݨاوݨ ݙینے، نہ اساں بیان ݙینے، لیکن اوں آکھے اے ہے کہ یار کمیٹی دے وچ سینکڑاں ملازم بھرتی ہن، اور اے ہے کہ کجھ ہݨ نویاں عورتاں وی انہیں بھرتی تک کر ݙتن، لیکن اے او لوگ ہن جیڑھے ساݙے علاقے دے وݙے سرداران، ایم این اے یا ایم پی اے صاحبان دے آشیرواد جنہاں کوں حاصل ہے، جیڑھے کہ ڈیوٹی وی نہیں کریندے، اور او ہے کہ ٻہوں سارے لوگ گھریں ٻہہ کنے تنخواہیں گھندے پن۔ تاں انہاں آکھے، اساں تھوڑے ہی ملازمین ہیں، تساں اکثر اوقات ݙیہدے ہوسو، صرف اساں ہی آئے ودے رہنے صفائی کرݨ واسطے، باقی تہاکوں ٻہوں سارے ایسے لوگ ہن، انہاں آکھے، تاں او تہاکوں صفائی کرݨ واسطے انہاں کنے کمیٹی دا یا منہ ہی نہیں کیتا، یا اگر او کہیں کہیں ویلے مہینے چ ہک ادھ وار دفتر دی حاضری لیون، تاں اوندے بعد او ڈیوٹی وغیرہ کوئی نہیں کرنے۔ تاں میں تونسہ شریف دے تمام شہریاں کوں اپیل کریساں، اور خاص طور تے تونسہ شریف دے میں جیڑھے ساݙے صحافی بھرا ہن، میں اتھاں ٻہہ کنے کہیں دوست بھائی دا گلہ نہیں کریندا پیا۔ کافی سارے دوست اے ہن کہ لوگ اٹھدے صبح سویرے آن کنے نماز قرآن یا اللہ دا نام، اللہ دا ذکر کرنے، تاں ساݙے کجھ صحافی دوست چند ہک، میں گلہ نہیں کرنا پیا، لیکن تساں وی لوگ نوٹ کریندے ہوسو، او اٹھی کنے صبح سویرے نال میونسپل کمیٹی دے آفیسران دے بارے خوش آمدید دا اتنیاں پوسٹاں کرنے، پتہ نہیں شاید انہیں کوں روزی روٹی اللہ دی بجائے ایہو میونسپل کمیٹی دے آفیسران ہی ݙیندے ہوسن۔ تاں اللہ دے بندے، اے آفیسران جتنے وی ہن، او اڄ اتھاں ہن، کل اتھاں نہ ہوسن، لیکن تساں ایں شہر دے ہیوے، اور تساں یقیناً اگر ایمانداری نال کم کرݨ شروع تھی ونڄو، اے صحافی بھرا اگر انہیں دی خوشامد کرݨ شروع نہ تھی ونڄو، اپݨے ذاتی مفادات کڈھݨ شروع نہ تھی ونڄو، تاں ساݙے شہر دے تقریباً جتنے ہی مسئلے ہوسن، انشاءاللہ اگر تساں لوگ ایمانداری نال انہیں اتے آواز اٹھاؤ تاں ساݙے شہر دے جتنے ہی مسائل ہن او حل تھی ویسن۔ اتھاں کرپشن وی کوئی نہ ہوسی، اتھاں صفائی وی باقاعدگی نال تھیسی، اتھاں پاݨی وی ہر شے باقاعدگی نال ملسی۔ صرف ہک تساں لوگ ایمانداری نال کم شروع کرݨ لڳ ونڄو۔ تساں لوگ آ لڳدے وے انہیں آفیسریں دے، انہیں ٹھیکیداریں دے اڳوں پچھوں بھڄݨ، انہیں دے خوشامداں کرݨ، انہیں دی چاپلوسیاں کرݨ۔ شاید یا تاں اساں ایویں ہی آکھ سڳدے ہیں تہاݙے ایں رویے کوں ݙیکھ کنے کہ تساں انہیں کنے اپݨے ذاتی کم کڈھویندے ہوسو یا انہیں کنے اپݨے حصے گھندے ہوسو، یا پتہ نہیں کیڑھی تہاکوں او چیز منع کریندی ہے، او چیز رکیندی ہے کہ تساں ایمانداری نال انہیں مسائل دے اتے آواز نہیں وے اٹھاندے۔